انتعمرت يكون ما خو حمدنا أصلفنا ينهدن نتأماي بحرنا الذي دمايو تفكمنا يوبرت مسواتي خفلنا أربنا يتحرنا حماسين سرايك كولغو دايدنكل حماسين سرايك كولغو دايدنكل من حرسن بركة تاج كله مستحل نعنك أكتب قدينا نحلل انفخايو هدي زي عقد معبل مبلي أي قبضاء يبل انفخايو هدي زي عقد معبل مبلي أي قبضاء يبل انفخاي خايو ما يحارم نتخدول أيكون الزنبر حسب علوه كقمة كذكر سعري طيب قلوب شيخ زيتك له بعدن البخان سعري زي مغلوب مبرخان شيخ زيتك له بعدن البخان على ما يتكبر راين بينخاء راين خبرخاء ناي أبونات يتودب 93 እስር ቤት ኣብዘለው ንሱ ጥራይ ዘይኮነ 93 ምስ ዝተኣሰሩ ዓበይቲ ኣቦታት ኣለውና ንሽሞም ታሪኽ ኢና እዚኣ 93 ጌርና ዘለና ብሽም ኣቦናቱ ይትወደብ ማለት እዩ ብዙሓት እውን ከምኡ ዝኣምሰሉ ዓበይቲ ታሪኽ ኣለና ኣብዝውን ኣለና እንታይ መስለካ ሕጂ ደካ ዝውን ዓብ ክብሎ ዝኽእል ላመድ ዓዲ ጥልያን ላመድ ብዛት ጠልፉ ሕዋትና ኤርትራውያኑ ብሽሞም እውን ኣለና ማለት እዩ G15 ተኣሰሩሉ ከምኡ ካልኦት እስራት ናይ ፖለቲሻን እስራት ዘለው ማለት እዩ ዩኒቨርሲቲ ተዓፀወሉ ካብቲ ኩሉ ክርስዖ ዘይደሊ ግን እንታይ ኣሎ መስለካ 94 ኣዝዩ ዘጉሄካ ኣብ ውሽጢ ሃገርና ዝተፈፀመ ፍጻሜ እዩ 94 እንታይ ተገይሩ ኣብ ኤርትራ ምናዚ ብዙሓት ኣለዉ ሕጂ ኣብቲ ግዜ እቲ ጀነራላት ዝነበሩ ሓለፍቲ ዝነበሩ ነዚ ስቲል ተረሲዑ እዩ ዝኸይድ ዘሎ ኤርትራዊ ከዓ ብዙሕ ኣይተዛረበን ኣብቲ ሰዓት ኣብ 94 እንታይ ተገይሩ ብዛዕባ ቁርብ ኢንፎርሜሽን ተትበኒ ጽቡቕ ነይሩ ብጣዕሚ ኣነ ኣዝዩ ተጉሄኒ ኣብ ህይወተይ እውን ድሕሪት ምልስ ኢለ ክዝክሮ ከለኹ ናይ 94 ንእሽተይ ህፃን ክኾን ነይረ ግን ሓፈሻዊ ኣብ ደገ ዘለው ስጋ ሕጂ ናይ 94 ታሪኽ ዘይተዛረቡሉ ኣብቲ ስልጣን ዝነበሩ ኣቦታት ኣለዉ ነዚ ታሪኽ ስለምንታይ ዘይነገሩ ብጣዕሚ ዝሕፍር ነገረይ ማለት እዩ ኣነ ኣዝዩ ዘጉሄኒ ናይ ስንኩላን ጀጋኑ ስንኩላን ኤርትራ ኣብ ማይ ሓባር ብጥይት ቀደም ብድሕሪቶምን ብቅድሚቶምን እንዳተዋግኡ ንጸላኢ ብቅድሚት እንዳተዋግኡ ብድሕሪት እንዳተዋግኡ ኣትዮም ልክዕ ኣብ ውሽጢ ሃገር ምስ ኣተዩውን ኣቅድሚ ህዝቦም ኣቅድሚ መሬቶም ከዓ ብስርዓት ይግደፍ ብጥይት ከም ተረሸኑ ኣዝዩ ዘጉሄካ ነገሪ ማለት እዩ ክርስዕ የብሉን እዚ ታሪኽ እዚ መን እዩ እቲ ኣይንብልን ኢና ነዚ ግን ትፈልጡ ኣቦታት ኣለኹም ኣስፊሕኩም ክትገልጽዎ ብሽሞም ከዓ 94 ብሽም ጀጋኑ ስንኩላን ኤርትራ ከዓ ኣብ ዝማልያ ኤርትራ
أتي اللهم مالتي. أوكي. كم وقت الكاتري هلا يونيفرسيتي أسمرة تعطولو عمد مفرط من نيرو زعون غير كمالتي. واي غير كا نمنتاي يونيفرسيتي أسمرة تعطي ماشي. انتاي تمرت انتاي ترجمو. لك تمرتها هاجرنا أزيو أقداسي عب عالم تقدم من التمرتي ناي حنت هاجر حفتي. بزي تمرتها حنت هاجر مسكالوت علامات كتوادادر أي تخيلنا. إذا بمخانو خا بزحت من سيات أبزي يونيفرسيتي بستفعل عليه. بسرعة تأفيهم بكانينا نداولعو زقتلوهم استفعل عليه تاريخ أبتي يونيفرسيتي سلستفت أما مستفعل عليه حسابات من سيات تراحب كله نسون نخوات سقا زي يونيفرسيتي أسمرة استعاد يقولوا جيزة أبزي تاريخ كوينو نبر من سيات كحلافنتنا صبوق تاريخ الله رسح تاريخ سلازلو نتي صبوق تاريخ نايز يوم من سيات جيجن الناس فوت أمو تمهار يونيفرسيتي سلازلونا بخومو تاريخي نزي أوجيه زلهم عليتي. بتوصحي تحدي كروسو زي دلي تاع عندي كانسر تبهان وضع حاجة يعني فيسبوك كورونا فيروس نإيرترا تسعة حدني مسيب بهان كم خبر ريا مالتي تسعة حمشتن كنتاي تجرب إيرترا نهز من سيكت فوق كم سلايف كجبر زقالة مودرن من أتاب هيستوري أوف أفريقيا أيثر أين قدم على كولوني جميل ولا حج خلّه تزخف انتي تغير تيس عن حمشت انتي تجميل بإريترا لزخل سبقت فوق دخل زي كم درافي أنا كم علال وي كم عوشت إريترا زاربولو أقول قلوت زبحال أبتيس عن حمشن ناي سرعاتي قدف أقول قلوت زبانا كم من سيمتن نحدا والقوي أقول قلوت محابيو نمن سإريترا كم تحيل سلاسة سرعات زغورو إذا سرعات زغال لك عقوم وغيرو أب من سإرترا كم زي فلت كم زي أب سبورت كم زي انقاساس أب تمرت كم زي انقاساس جزي خان شافلك أن منبار مالتي إذا خا نمن سإرترا نمتفع سمسو أقول قلوتي لك خا تي زغورو خا من سإرترا أب ساعات زي أب استفعل عالم طفي يركبالو زي أنا زبل مالتي. سوا خب جمرتي سوا سنعي كم كانسر كم كورونا فيروس متي زلوا سعودي ذات فوت زلوا نهزب إريترا في وو مالتي زغلوا فقدوا أب سدتن أب إسرائيل زلنا إريترا هنتاي تولو بس حج زي تقريب تولو. عندي من سات إريترا أب كل تاخذ لك هذا أب نزخري أخذ له حجتي أب كامب تاعت أب ريفيجي كامب زلوا سي انتاي من الأخت حلفوا المعوخ. عندي اتي علنا اقول نخا نقول اتي نحنا من سيات إريترا وحسنا حانت هاجر بمخانا حلافنت سلازلنا ولا أبسدت انتلنا إريترا نا إريتراوي يعني مسرت أسلام كريستيان إريترا زي بالله إريترا أيقونتني يزبل أنا من سيكا إز أمينو نا إريترا أبطاولا خوين كامبري ببرتن بقالسن أيقونن كمتس خيلو إذا ساعات إذا نحنا إريتراويان من سيات كوينا صوري حسابات كم زشيات كنفلت علينا حسابات كم زعدك كنفلت علينا حساباتنا أنا هاجرنا انبر كال هاجر أيقوننا كنقلقل بز عينتي أنا زريهم من سي إريترا ونيو إذا أنا جوجانو أبوتات كان أبو حقوتات كان أدتات كان إحوات كاني كم كل تأخذ الدليل أديثات من هذا الصباح سي أبز عد ماذر داي نو أبعد إنجليز سبوق معلتي كمان مذكرت أخوين لنا الله مالتي كن داي إريترا أنت قارلتي أبقالسي جدي أنقديفن كي ولدا مهان دي كوناسي كولدا أيدليان منياتنا حاجة قلقلانيرن وقعد حواتن كم وتخلوهم داي دكتورة الله كاب أوروبا زاتودين كاب إثيوبيا مهرات كيدن أو إريترا زقلقلا بهيوتن على الواقعيان مبزحتن كم زجبرا حلفان كم هو عدت لي أنا زنبرا عدت هدي ولا عد عرزنا بشمن عدت هاتك أنتي كتحلف تدلي نعم أنت زي أنتي ترجمه زي ناتن حيلن ناتن ناي ولادني مالتي زي أنا قبل الخل ما فكاسي غيرونو خدا غوزو نفسن خدونو خلاص أنت كسمعنا له زي ولاد نايت حلافنت ولادني زي ولاد ناتني تاريخ ناتني إذا تاريخا بدقنينا نحنا إريتراوياننا بدقنينا نقبرو زلنا تاريخ نايزي عدتات عطاليا نكون سعودية زنبرا أمول عالم أمريكا زنبرا نزي إريتراي لنين أدميتن نزي تاريخ ناتكن نحنا دقخن كنوصينا بحماق زي كونه بصبوق
ታሪክን ንዘለዓለም ክነብር ኣለዎ ተጨፍሊቁ ብስርዓት ይግደፍ ይነብራሎ ታሪክን ክትፈልጣውን በዚ ሰዓት እዚ አደታት አዝየ ዘመስክነክን ዘፍቅረክን አደታትና ደቅኽን ኢና ኣብ ስደት እንዳወፀና ምስቲ ስርዓት ዘለኽን ብፍላይ ናይዞም ጀጋኑ አቦታትክንን ሰብኡትክንን ኣሕዋትክንን ክትሪኣ ኣለክን ደቅኽንን ማለት እዩ ህፃውንቲ ደቅኽን መጻኢት ኤርትራውን ነሶም ተወሊድና ብህጅ ዘርኢ ክንዘርእ ነታ ሃገር ንሕና ንዓና ዘተ ምሳና ምስትገብራ እንታይ እታ ሃገር ምስትብላ ንሕና ኸ ጽሩያ ዜጋታት ክንፈጥር ስለንኽእል ሓላፍነት ናትና እዩ ንስኽን ከ ሓላፍነት ክንጌርክን ኣለኻ ክውስኸልካ ምክንያቱ እቲ ተጋደልቲ ዝነበራ ማሲ ኩሉ ተጋዳላይ ዝነበረ ማለት ኣብ ግዜ ቃልሲ ህይወተን ገዲፈን መርዓ ገዲፈን ኤርትራ ዘገልገላ ማለት እዩ ኣብ ሰዓት ማልያ ክሪኦ ከለኹ ናይ ኤርትራ ርኢ ኣለኹ ኤርትራ ማፕ ማለት እዩ በቲ ናይ ቀደም በቲ ናይ ኣውራጃ ተፈላለየ ማለት እዩ ተፈላለየ ኣሎ ማለት እዩ እዚኣ ኣምጤንኣ ማለት 91 ሓደ ዓብ ነገር ገይሮም ማለት እዩ ተሰውዐ እቲ ታሪክ ሰርሐ ታሪክ ሰርሒ እዩ ብጣዕሚ ኣውኻ ከም ጌርካሲ ነዚ ዓቢ ህይወት ማሲ ኣብ ኣፍሪካ ተገይሩ ዘይፈልጥ ታሪክም ተሰርሒ ብኤርትራ ምክንያቱ ኣብ ትሕት ኮሎኒ ፀኒሑ ወፂኡሲ ንበይኑ ሃገር ዝገበረ መንእሰይ ኣብ ኣፍሪካ የለን በዚ ክኮርዓ ኣለዎን ማለት እዩ ዋላ ተዘይ ትውላት ተዘይረኸባሲ ሃገር ረኺበን ሃገረን ውላደኒ እዝውን እዚ ማልያ ንገብሮ ዘለና ኸ ናተን ታሪኽ እዩ ናተን ውላድ እዩ ስጋዕ ዘለዓለም ታሪክ ናተን እዩ 4 ቁፅሪ ጌርናዮ ዘለና ናይ ኣደታት ዓዲ ጣልያን እዩ ዓዲ ጣልያን ናይ ኣደታት ስዑድያ እዩ 4 እዚ ታሪክ ናተን እዩ እዚ ሙሉእ ቁፅሪ ጌርናዮ ዘለና ናተን ታሪክ እዩ ስለምንታይ 4 ዓመት ግን ብሰይ ጥርጥር ንናጽነት ኤርትራ ሰሪሐንን ኣገልግለንን እዚ ታሪክ እዚ ኸኣ ብሽመን ከኣ ቁፅር 4 ጌርና ያለና ማለት እዩ ተወሳኺ ቁፅር 8 ተላተን ማለት እዩ ናይ ኣዴታት ናይ ደቂ ኣንስትዮ ማለት እዩ ኦኬ ብዙሓት ምሁራት ከኣ ነይሮም ኣብ ኣውሮፓ ዝተቐትሉ ብመድሃኒት ድዩ ብገለ ድዩ ከምኡ እንዳገብሩ ኣብ ኣሜሪካ እውን ነይሩ ወይ ኣብ ሳሕል ሰዓታተው ናቶም ካብ መዘከርታ ኣለካ ማለት እዩ ኣለኒ 25 ቁፅሪ 25 ናይዚኦም ኣብ ዝተፈላለዩ ብስርዓት ሓደ ናይ ኣቦና ኢድሪስ ዓወተ ማልያ ኣዝያ ከም ታሪክ ኣብ መጽሓፍቲ ተዓቢጡ መጽሓፍቲ ስለ ዝቕመጥ ብዙሕ ኤርትራዊ ንመጽሓፍቲ ስለ ከንብብ ዘይክእል ኣብ ሕቆና ግሉጽ ታሪክ 61 ብማልያ በዚ ናይ ሃገርና ኣውራጃታት ተመስሪቱ ኤርትራ ናይ ኤርትራ ማልያውን ب61 ታሪክ ብረታው ቃልሲ ተጀመረ እዩ እዚ ኸኣ ብሽም ኣቦና ኢድሪስ ዓወተ ብረታው ቃልሲ ይጅምር ማለት እዩ ካብኡ ቀፂለ ኸኣ ኣቦና አብርሃም ተወልደ ኣብ ቃልሲ ኤርትራ ብናይ ዝተጀመረ ኣብ ዓላ ዝተሰውአ ጅግና ስው ኣቦና ተወልደ ኣቦና አብርሃም ተወልደ ይበሃል እዚ ኸኣ ናይ ኣቦና አብርሃም ተወልደ ማልያ እዩ ቁጥር 9 እቲ ኩሎም ኣብዚ 9 ኣውራጃ ቁጥር 9 ኸኣ ብሽም ኩሎም 9 ኣውራጃ ቁጥር 9 ኩሉ ህዝቢ ኤርትራ ኣብ ሓደ ኣብዛ ማልያ 9 ምስበልና 10 ንብል 11 ንብል ኣብዚ እቲ ህዝቢ 10 ሎ ቁጥር 10 ሎ ህዝቢ ኤርትራ 11 እውን ኤርትራ ኣላ 12 ግን ፈጣሪና እዩ ኣስላምና ክርስቲያንና ፈጣሪና ቁጥር 12 ኮይኑሎ ማለት እዩ ከምዚ ኢልና ኢና ዝቅጽሎ ዘለኹ ካብኡ ቀፂለ እዚ ኸኣ ብጅግና ስው ሙሴ ተስፋ ሚካኤል 73 بمولهم أب 73 جاكانو إرترا أب سربيت زي يأكل زبهار زولو سعزي أب 73 يأكل نسياس متشوفرو زبالو ويو زغا كقدم جميل مالتي زي أكل زبهار زولو سي تعامس مزح نيروي مالتي سو تعامس رايم تقتيلهم مالتي لك زي يأكل أنا حدش هيكون النعي يأكل كاب 73 زتبهلي هجي كم حدش أيكون النعي
يأكل 73 ولا نبدل إنه تمريزنا زين أو 10 شهور من قبل زمن يسموني أكل يزديرهم أكل سبوليو هاي لسلاسة من قبل ناس تسمعون يأكل سبوليو مالتهم 4 93 يا أبونا أسر مسؤولون نهاجرون تأثيروا زلوا بشم أبونا يتودب أبرها أزياها 93 14 بناي حلافي ناي جبهة زنبرة حامد محمد ناصر 14 مالتي حمد محمد ناصر أب 14 بمسواتي سلاز حلفة ناي أب حزباوي جبهة أم ناي جبهة زنبرة حلافي عيب أبوركتو نيرترا زجبرة جننت زفوت أميهم إزي كلت عبيتي في الساميتات استفدت أموليو حدا ودع علي أب أسمرا لوتي أب إيرترا لوتي زدليلو ساعات كلتشحن 10 سنين زي بشيم ودع علي تراي أيكونن اتز عبي حزن من سيات إيرترا زتفقلو أب كتما لامبوروزا عد طاليان كلتشحن 10 سنين إذا حلافنت كلاتنا إيرتراويان كلتشحن 10 عيبي سخم نهاجرنا أب عالم إيرترا زن استناوت أطلع هذا أزيا توجهن نجارات اللابزي بانديرا إيرترا أفريقي وعالتن بانديرا خالوت هاجرات نعلم جن أفريقي بموعلن اتزلوا سرعات نهزبي إيرتراويان يكونون بمبال زخحدلو جزي يوم جن تاريخهم أماليا من سيات إيرترا كنبر مخانو رجزنيا بزي سلا بز عينته فتيمة أمن سيات إيرترا أب إيرترا كنبر كلتش زيا 10 مالتيو زيا مالتي عباي تاريخ زلوا ودع على زفتونلو كم ودع على زفتون خالوتون على مالت ندي زعما يجنا لامبادوزات بزحات إريتراويان أب ريفيجي أب بحر خسقرو بزحات عاليهم سنت عادي يكونون بزحاتون أب بعال أب ليبيا أب بعال إيجيبت كليتهم توسدهم ناتهم مذكرتاي مالتي كونهم بزحات إريتراويان حجون أب ليبيا لونا هم ريفيجي خينهم أب سقيا زنبرو أب السودان زنبرو أب إثيوبيا زنبرو بشم ريفيجي إريتراويان مالتي زخا مذكرتا أب سينا استحرادو كلاليتهم زطفأ ناي زيسي ناي من سيات إيرترا عزيو حزن استسمعلنا جزي زخا بخوم عينتي نابزي درجة زي أمشي ذلهم 4 أزيو قص 4 ماليا باسم كلن أدتات إيرترا نمجمر تاجيزي أب تي في إيري أب تي في إيرترا عريبو ما نيرو مالدي زقربة أديع انت يا هنا ساجي زاد زي أزيو أبوش أي استسمعني عيب حزنيو جن علنا يعني إحنا إيرتراويان سجى حجي بزحت إيرتراويان عدتات كاب حدا سجى شو عتزولو قصري إيرترا حنت أدى 4 دقائق ولدتن 4 دقائق سأنت أدى بشيم إذا أدى زي أخا بشيم كلن عدتاتنا إيرتراويت إذا قطر 4 أبو حجراويت كانتا ماليا جيرنا نركب مالتي زي مالتي دقان برخا خيرون زي أتو سدت وتيم قدمون زي تمرسو أبيكم زور زي فلتا بشم عدى مناتسي عدى 4 5 6 7 دقائق زنبرة مخان كوينا تريفال لما زي ولدت عدى مخان استرفت ناتا مذكرتا إخال كجير كاز مالتي بشم كلنا عدتات إيرترا حدا زي سوت كلتا زي سوت 3 زي سوت 4 زي سوت 5 زي سوت سقع شوعات زي سوت ما حتسن أدى إيرتراويتيا زي أزيو وانا إيرتراوي من سي أوالدن أوداتن حلاف نزلنا يجي مالت حدا دم كنا فسس يقولون حدا سب إريترا كتأفي يقولون مالت كاي تي كندي يا سو عدا بذكر زلوا مالتي
ኤርትራዊት ኣደ ንኩለን ኣደታትና በዘይ ቁፅር 4 ማልያ ይገልጽ ማለት እዩ 15 እንታይ ማለት ካይ 15 ኣብ ሃገርና ዓቢ ፍጻሜ ዝተፈጸመሉ እዩ ብሙሉኦም እቶም ኤርትራውያን ደቅባት ኣብ ትሕቲ ጉድጓድ ዝኣተውሉ ኣብ ትሕቲ እስር ቤት ዘለው እዮም መን እዚኣቶም ከም ክትብል ከለኻ 15 ከም በዓል ኣቦና ድሩዕ ሃይለ ወልደ ስላሴ ከም በዓል ኣቦና ሸሪፎ ኣቦና ጴጥሮስ ሰሎሞን ዝተፈላለዩ ኣቦታት እቶም 15 ንኤርትራ G15 ማለት ካይ 15 ዝበሃል ማለት እቶም ጋዜጠኛታት ኣብቲ ግዜ ስቴንዞን ተኣሲሮም ምስኦም እዚኣ እታ ነታ መዓልቲ ትውስን ማልያ 15 ብኽብሪ ኣብ ኤርትራ ክነብር ኩሉ ህዝቢ ኤርትራ ዋናኣ ምዃኑ ዝገልጽ ማለት እዩ እንታይ ስለ ዝኾነ እዮም ተኣሲሮም እዚኣቶም ሰባት እዚኦም እንታይ ክትሪኦም ምክንያቱ ኣነ ሕጂ ክሪኦ ከለኹ እዚኦም ሰባት እዚኦም ተቃሊሶም ብሓንሳብ ኣትዮም ኣብቲ ሓላፍነቱን ቦታ ነይሮም ማለት እዩ እንታይ ስለ ዝገበሩ እንታይ ስለ ዝሓተቱ እዮም ተኣሲሮም እቲ ስርዓት ሓደ ነገር ምስተሓትት ጥራይ ወይ ሓደ ነገር ምስተሓስብ ሓሲብካ ኢልካ ክትእሰር ኣብ ኤርትራ ከይሓሰብካ ከለኻ ከማን ሓሊምካ ኢልካ ከማን ኣስሩኻ እሞ እንታይ ስለ ዝሓሰቡ እዮም እንታይ ከተግብሩ ስለ ዝደልዩ እዮም እዚኦም ሰባት እዚኦም ኣብ እስር ቤት ኣትዮም ኣካይዳና ንቀይር መንእሰያት ኤርትራ በቲ ዝነበረ ወራር ኣዝዩ ዓቢ ክሳራ ከም ዝወረዶም ዓዊሎም ከሲርና ኢና ካብ ህጅን ድሓር ግን ኣካይዳና ንቀይር ስለ ዝበሉ በቲ ስርዓት እቲ ተጨውዮም ካብ ገዝኦም ስጋዕሎሚ ኣበይ ከም ዘለው ዘየለው ኣቦታትን ኣሕዋትን እዮም ስቲል ካብ ወፃእ ዝኣተው ጋዜጠኛታት ኣለውና ከም በዓል ዳዊት ኢሳቅን ብሳጉ እዮም ዝፈልጥዎ መብዛሕትኡ እዚ ከዓ ነዚኦም ኩሎም ዋና ሓላፍነት 15 ኢልና ንገልጻ መዓልቲ ጸላም መዓልቲ ንህዝቢ ኤርትራ ዝነበረትላ ግዜ እያ ኦኬ ሶ እቲ ቀንዲሲ ቅድሚ ትውግእ ምጅማሮ ማለት እንክ ትሕቶ ልዒሎም ኣነ ዝብል ምክንያቱ ኮንስቲቱሽን ተጻሒፉ ኮንስቲቱሽን ነኽብሮም ዝብሉ ማለት ክትወርድ ኣለካ ንዝብል ማለት እዩ ምክንያቱ እቲ ሃገር ህዝቢ ክመሓደር ኣሎ ብኸምኡ እዮም ካብ በረኻ ከይዶም ሂወቶም ሕሊፎም ምክንያቱ ደቂ 16 ደቂ 17 ከለዉ ገሊኦም ካብ ዩኒቨርሲቲ ወፂኦም እዮም ከይዶም ገሊኦም እውን ካብ ስድሮኦም ገዲፎም ካብ ተፈላለየ ዓድታት ካብ ኣውሮፓ ከይዶም ማለት እዩ ሕጂ ነዚታሲ ከመይ ትሪኦ ማለት እዩ ብኡኢኻ ሕጂ ነዚ G15 ሂብካ መዘከርታ ንኩሎም ሂብካዮም ዘለኻ ማለት እዩ ዋላ ብድሕሪኡ ተኣሰሩ ከምዚ ናይ ፋይናንስ ሚኒስተር ኩሎም እዚኦም እሱራትና ፋይናንስ ሚኒስተር ሕጂ ሲ ኣበይ ኣትሎ ገንዘብ ኢሉ ኮንትሮል ክገብሮም ዝደለየ እዩ ኣብ እስር ቤት እትይዎ ኣብ ዛዕዳ ብርሃነ ብርሃነ መፅሓፍ ፅሒፉ ሓላፍነት ክወስድ ስለ ዝደለየ ጥራይ እዩ እዚኣ ቁፅሪ 15 ሲን ብዙሕ ሰብ ኢንክሉድ ትገብር ማለት እዩ እዚኣ ንኩሉ ንኤርትራዊ ብሙሉ እዩ ስለምንታይ ቅዋም ይገበር ቅዋምና ጉዳይና ንግበር ዝበሉ ኣቦታት ሓቢሮም ወላ ሃይለ ወልደ ስላሴ እንተተዛረበ ኩሎም ቶም 15 ጉዳይና ንግበር ጉዳይና ጉዳይ ኤርትራዊ ንኤርትራዊ ዝበሉ ኣቦታት እዮም ቅዋም ንኽግበር እዚ ንዛረበሉ ዘለና ቅዋም ዘይተገብረ ከም ዘይተገብረ እዚኦም ዘልዓልዎ ቅዋም ስለ ዘይተገብረ እዩ ነዚኦም ጨዊዩ ከኣስሮም ክኢሉ ዘሎ ምሳሌ ሕጂ ኣስቴር ካብ ኣሜሪካ ምስ መጸደቃ ክትብል ኢላ ኢትዮጵያ እስር ቤት ማለት እዩ ኣዲኣን ደቃን ደቆም ከማን ኣውሮፓ ኣለዉ ብዙሓት ደቂ እዚኦም ተጋደልቲ ዝነበሩ ፋሕ ብትን ኣትይዎ እቲ ቤተሰብ ከምኡ ተፈላለዩ ጀነራላት እውን ኣብ ዝቕርብ ግዜ ተኣስሩ ኣለዉ እቲ እስር ቤት እውን ኣይድሓንን ማለት እዩ ሕጂ ብሽሞም መዘከርታ ማለት ኣቦኻ ወድኻ ኣባሓጎኻ እንድሕር ኮይኑ ወይ ወድኺ ናቶም መዘከርታ እዚ ማለት እዩ ከምቲኦም ካልኦት ስውኣት ሕዋትና ክንሪኦም ፀንሓና ምስኦም እዚኦም ከዓ ልክዕ ስጋ ሕጂ ብሂወት ክህልውን ዘይህልውን ስለ ዘይንፈልጥ ብሽም ኩሎም እሱራት ሓለፍቲ ኤርትራ ዝነበሩ ህዝቢ ኤርትራ ዝተኣሰረ ዝተጨቆነ እዚ እዛ ሰዓት እዚኣ ንህዝቢ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ጥፍኣት ዘምፀት መዓልቲ እያ ብፍላይ መንእሰያት ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ኣብ ወፃኢ ዘለና ጠፊእና ባሕሪ ዝሰገርና እዛ መዓልቲ እዚኣ ብሰንኪ ቅዋም ሃገርና ይተግበር ስለ ዝበሉ እዮም ነዚኣ ኩሎም እሱራት ክብሪ ንህበላ ሰዓት እያ ማትስልበል 88 ኢልና ታንተ ወይ 88 ናይ ጅግና ስውእ ዓሊ ብርሂም እያ ጅግና ስውእ ዓሊ ብርሂም ካብቶም 88 መጨረሻ ጀጋኑ ተሪፉ ዝነበረ ብዝተፈላለየ ክግለጽ ካብ ተፈላለየ ሓሳባት ዝወሰድኮ
بجننات استسوء جنا عيل ابراهيميو ازي مጨረሻ ب88 كم توم جغانو تسوي يبحال بدحريت ون اتا كلتا طيز زنبرت بقيمون بدحروتون استسوؤوا بزحات ابوتا سلازلونا ابزي لكع نسون كمهم عجا زبصحهم مጨረሻ 88 ابونا علي ابراهيم استسوي 88 كا نخبري اتي معالتي مس ابونا علي ابراهيم جغانو ايرترا كلهم اسلامن كريستيانن اب حدا غدغال استقبرولا معالتي سلازخونت نزياها بجغنا علي ابونا علي ابراهيم غيريا لخو اب 88 مالي بتعم زغرمي سو علي ابراهيم ابي تسوي كتب له الله كميتي ناتو اوكي مناتي زغلو زمص خايز التاريخات يعني خريو له خبتفلالي سبحاتي كا همتي خايو تي سب زهابك انفورميشن حيتنا اينا بزنا اوربو زلنا مالتي كمي مخانو اينفولطنا او سلا زي نبرنا او سلا زي وعلنا مالتي تحادخن تحلالفون دل مالتي تي تاريخ كابسبنا اف تاريخي قال اي نغير كا كنت انت بدحريتن بقرميتن كواغو خطبل كله انتي مالت كاي انا اب ساعات زخري اخلخو اب هاجرنا كلتا وغي نيرو قتاليت نيرا اب دحريت حبئت قتاليت نسوم كن نصلاقي بقيميت يوم واغو نيروم اتا قتاليت بدحري زنبرت اذا لو مزلا نمن اسيات تقتل زلا كم زنبرت ازريو مالتي ابز حسابات طليقه اتخلخو لك سرعات يقدف ازي اسياس زمرحو زلو يقدف بدحريت جغانو ايرترا اندقتل يمسيو اندخلنا كن كيدينا بصح جغانو خابز اندحار استقتلوا اللونا مالتي واه شو عبتو ليزيتي كم بدحريت نداخونو كم ايرتران تمثيلهم وقتلوهم نيروم مالتي نتيوم كقامو زغولو متى امنت امن نتا هاجر زبلو مالتي ابتي ساعات كنت تي سرعه تي سيستمتي كم نيش لي تمن كوين يزخين نيرو حجي سلاز قبله ايو اب اريترا اتين وزي حزب زطفق زول اخا تبل زلخا لك سي بتعمي هو ازيوم نناصنت ارترا يم زغوي نيروم ناب حزبهم يمو ما اسكن اتون حزبي ناب ناصنت كنمص يم طموت نيروم اتا قتاليت جن نسلطانان نزي زلنا غيزه من اسيات ጨውቅንካ ካልአይ ጊዜ ንስደት ዘምርሕ መንእሰ ኤርትራ ጌራ ስለ ዘላ ማለት እዩ ሕጂ እዚ ሕጂ ተመስሊ እዚ ዘሎ ስርዓቲ ኣብ በረኻ ኣብ ሳሕል ከሎ ተመስረተ ክፉእ ነገር እዩ ልክ ኦኬ ሕጂ ግን ከመይ ትሪኦ ኸ እቲኦም ከምዚ ኣምሰሉ ኣብዚ ግዜ እዚ ብዙሓት ዝቃሳቀሱ ኦርጋናይዜሽን ንርኢ ኣለና ኣብ ኣውሮፓ ዲ ወላ ተፈላለየ እዚኦም እውን ፅባሕ ንጎ ክግብሉ ስለ ዝኾኑ እንታይ ክግበር ኣሎ ከምዚ ዓይነት እዚ ንኸይፍጠር እዚ ከምዚ ዓይነት ካይፍፀም እዞም ኣብ ውሽጢ ኣብ ዝተፈላለዩ ኤውሮጳ መፅኦም ዘለዉ ኣብ ምዚኦም ዝነበሩ ምዞም ጀጋኑ ምዘን ኣደታት ጀጋና ዝነበሩ ዝተፈላለዩ ኣቦታት ኣለውና ኣዴታት ከማን ዝፈልጣ ነቲ ታሪክ ዝፈልጥዎ ኣብቲ ዝወዓሉ እቶም ዝወዓሉ እዮም ንዓይ ሓቢሮሙኒ እዚ ነገር እዚ ኣብቲ ቦታ ዝነበሩ መስዋዕቲ ናይዚኦም ከዓ ሓቢኦሞ ዝኸዱ ዘለዉ ብዙሓት ኣወፃእ ኣለዉ ስለ መንእሰያት ኤርትራ ሓቂ ከነውርሶ ኣለና حق مستورسو ولودك خا نتز مص ولود حق እንዳተዛረበ ይዝኸይድ እዚ خا حبو مستير ኤርትራ ዘይተገብረንበሪ ኣብ ኤርትራ ዘይተነግረንበሪ ዘይተገብረ የለን ዝብል ምስላ ኣቦታትና ኣሎ ልክዕ እዚ خا ኣብ ኤርትራው መንእሰይ ወሪዱ ይርከብ ማለት እዩ واو بتعم زغرمي اوكي كتل سوري ابي تطوا بلكا 91 عيبي شمو خجلة زي كعلى شمو زي كالعلو زي كولو عيب أبوركوتو ن إيرتراز جبرة أبونا صالح حسابي سمانا شو عتن صالح حساب انتي غيرو انا بزح شمو حن سمعيه ابزخر كوا وخستاي كن صالح حسابتي تقندي برت زمت زنبره غلا زبحال كما يسو لك ايو ابونا صالح حساب خاب استفالالي سبات ابزرخوب كله نتي جنبار نتي حزباوي جنبار زبحال نتي نايجبها زنبره بحلافنت يخين نيرو ازي خا ابونا صالح حساب عيب ابوركوتا اب هاجرنا ايرترا غيريو نايزي تاريخ زغا تعابيط ينبرالو نحنا طراي زيكونا اتوم زنبورو ابت غيزه سلاز عبطو عوصا لو خزاربولو بزح سلاز كالو اتولدو تي ايفلطن زمن سيزي سلاز يفلط
أنا جن باستفعل أبوات مرخاب نا أبونا صالح سابة تاريخ 8 شوعات كم كابز مدري كم استسوى يفلت مالتي نزل نشم أبونا صالح سابقة إذا 8 شوعات عيبا أور كتون إيرترا ذا بركة أبوي. تسعة عدنا إيرترا نسرة كل سبز فلتاي. بدحريتن انداتا واقع زمصا 91 اتي حزباو غمبار ططو زبرلو ساعاتيو اوكي حجو نغرا كانو بزحات من اسياتالو زي ردوم ناي قدم تغادلت انتاي غيروم شفاتو نيروم كمزي لهم كتصارف زوعلو بزحات الله ابتفالالي ميديا مالتي إريترا ناصنت زمصوا ساتوميم እሱም ስለ ዘምጽዋها ብዛዕባ ኤርትራ ንዛረብ ኣለና ማለት እዩ ናጽነት ዘምጽዋ ነይሮም ዝሕለፍዎ ታሪኽ ዝሰርሕዎ ታሪኽ ኩሉ ኤርትራዊ ታሪኽ ሰሪሕ እዩ ተቀራላይ ዝነበረ ገባር ዝነበረ አወጻ ዝነበረ አውሽጥ ዝነበረ ጻዓዱ ኸይተረፉ ኸማን ሓጊዞም ሰሪሕዮም እዮም ሓሙሽተ ክፋላትን ኤርትራ ሓጊዙ ሕጂ ነዚ ከመይ ኸትሪኦ መብዛሕቱ መንእሰይ ዘቋሽሾሎ ነዚታት ዘቋሽሾሎኻ ንምንታይ እዩ ከም ክፉ ገይሩ ዝሪኦ ሓደ ሰብሲ ስርሑ ንሕ ሰሪሕ እዩ ኣብ ኣፍሪካ ተገይሩ ዘይፈልጥ ታሪኽ ህዝቢ ኤርትራ ሰሪሕ እዩ ናጽነቱም ጽዩ ማለት እዩ ና እዚ ከመይ ኸትሪኦ እዚ እንታይ መልእኽቲ ክትህቦ ትኽእልነት መንእሰይ ኣነ ብጣዕሚ 91 ህዝቢ ኤርትራ ዘምጽአ ናጽነቱ ዘረጋጋጸይ ካብ 18 ክፍለ ዘበን እንዳተኣለሰ ናጽነቱ ዘረጋጋጸላ 91 እዩ እዚ ስርዓት ይግደፍ ኣይኮነን ንናጽነት ኤርትራ ምጽዋ ህዝቢ ኤርትራ ከም ዘምጽአ ኣቦኻ ኣደይ انت مرتيكون ما خو حمدنا احلفنا ينهدن نطب ماي بحرنا الذي دمايو فكمنا يوبرت مسواتي خفينا قربنا يحرنا حماسين سراي كولغو دايدنكل حماسين سراي كولغو دايدنكل من حرسن بركة تاج كله مستحل نعنك أكب قدينا نحلل انفخايو هدي زي عقد معبل امبلاي اي قبضاء اليبل انفخايو هدي زي عقد معبل امبلاي اي قبضاء اليبل انفعي خايو ما يحارمنا تخدول حدنك عيو زيد فرعردي بسمر قلقل بسرر حمدي حدنك عيو زيد فرعردي بسمر قلقل بسرر حمدي إن حبر بغيو لحضر من قلبي لومي الصباح كنت ذا حلفي عيركب سلام مبدأت فكرتي سلاي نقمو مريت مقاطلو اي تتحمتلو شمخان العلو حماسين سراي كولغو دايدنكل حماسين سراي كولغو دايدنكل هم حرسن بركة داش كله مستحل نعنك أكب وداينا نحلل
ወገነይ ወገንካ በሃይማኖት ቀቢላ ወግድ ንፍን ይጣል ናይ ጥፋት ካኼላ ወገነይ ወገንካ በሃይማኖት ቀቢላ ወግድ ንፍን ይጣል ናይ ጥፋት ካኼላ ሓንካ ሓሳብ ትኹን ሃገርና በኩላ ሃገረይ ኤሪትራ ዓዲስ ደምስርናይ ካስቀሱን መሸላ ሃገረይ ኤሪትራ ዓዲስ ደምስርናይ ካስቀሱን መሸላ መደበር ባቡራት ማያት ቀይሕ ባሕራ ውሳኔ ናይ ህዝቢ ዘይኣምን ካያፊጥዎ ንሰላም ዝልምን ኣብ ርእሲ ውሳኔ ናይ ኤሪትራ ዘይኣምን ካያፊጥዎ ንሰላም ዝልምን በላይ ሰላም ንስዩ በላይ ናብነት በላይ ሰላም ንስዩ በላይ ናብነት ቆልዑ ውግድ ዝኸፍል መስዋዕትነት ቆልዑ ውግድ ዝኸፍል መስዋዕትነት ኣብ ርእሲ ውሳኔ ናይ ህዝብታት ዘይኣምን እንታይ ኣፍሊጥዎ ንሰላም ዝልምን ኣብ ርእሲ ውሳኔ ናይ ኤሪትራ ዘይኣምን እንታይ ኣፍሊጥዎ ንሰላም ዝልምን በላይ ሰላም ንስዩ በላይ ናብነት በላይ ሰላም ንስዩ በላይ ናብነት ቆልዑ ውግድ ዝኸፍል መስዋዕትነት ቆልዑ ውግድ ዝኸፍል መስዋዕትነት በላይ ናብነት ቆልዑ ውግድ በሓርነት በላይ ሰላም በላይ ናብነት ቆልዑ ውግድ በመስዋዕትነት
نخبدو طراي أيكونن زنبر نخبدو طراي أيكونن زنبر حسب علو كقمت كذكر شيخ زي تكلو بعدن لبخان سعري زي مغلوب قمتم برخان شيخ زي تكلو بعدن لبخان على ما يتكبر راين بينخا راين خبخا كتولد كلخا ببزح سببا كتموت كلخا بأمة علبا عيني عمة نيوح عين بعني صباح عين بعني صباح تركبوا مخاك تركبوا نخبط رايح هيكون الزنبر قطم زدنبو كل يوم زاح
نفسهم تطملوا حاجات كاتبيو بزحات اللو بزحات اللو ገንዘብ ተአኪቡ እንታይ ከተመከ ወርቂ ተሰብሲቡ ጽድቅና ይኮለካ ዓለማይ ትክበራ ጥራይ ንበይነኻ ጥራይ ንኸብድኻ حسب على كلمة كسر